سلام آ حسين ڪائنات جي انهن لمحن کي جڏهن مٽي کي مان بخشيو ويو، پاڻي کي پاڪائي ۽ سج کي روشني بخشي وئي، جڏهن پکين کي اڏار، پوپٽ کي رنگ ۽ گلن کي تازگي بخشي وئي، تڏهن آسمان کي چنڊ ۽ ستارن سان ائين سجايو ويو جيئن ڌرتيء کي رنگين گلڙن سان. منهنجي طرفان اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان اسلام عليڪم، يا علي مدد، جيئي سنڌ، رام رام بلڪه دنيا جا سڀ سلام. اڄ اسان تعليمي ۽ ثقافتي سيمينار جو ڏيهاڙو ملهائي رهيا آهيون. منهنجو اڄ جو عنوان آهي سنڌ جي سين سنڌو. آئون پنهنجي تقرير جي شروعات هن شعر سان ڪنديس. تنهنجو شيطان ٿو ڪو سر تي ٻڌي بند خدا، تنهنجو شيطان ٿو ڪو سر تي ٻڌي بند خدا، منهنجو فردوس بيابان بر ٿي ويندو. سنڌوء ساهه بنا ساهه جي نه جي سگهبو، سنڌوء ساهه بنا ساهه جي نه جي سگهبو، منهنجا محبوب سوا تنهنجي گذر ٿي ويندو. سنڌ ۽ سنڌو هڪ ٻئي لاء لازم آهن. صدين کان سنڌو سنڌ جي وچان وهي ٿو. هزارين سالن کان ڪروڙين ماڻهو سنڌوء جي جل مان ٻل وٺن ٿا. سنڌو سنڌو کان سواء سنڌ جي ماڻهن جو جياپو ممڪن ناهي. سنڌو کان سواء سنڌو جي پاڻي کان سواء سنڌ جي ماڻهن جو زنده رهڻ به ممڪن ناهي. تقريبن 70% ماڻهن جو گذر سنڌو جي پاڻي تي آهي. ان سان ماڻهو پنهنجون ٻنيون آباد ڪن ٿا ۽ مال جي پيئڻ سان گڏوگڏ پنهنجي پيئڻ لاء به استعمال ڪندا آهن. ڪڻڪ ۽ چانور جيڪي اسين کائون ٿا اهي سڀ سنڌو جي پاڻي سان ٿين ٿا. ڀاڄيون ۽ ميوا جيڪي اسين کائون ٿا اهي به سنڌو جي پاڻي سان ٿين ٿا. ڪپڙا جيڪي اسان جو تن ڍڪين ٿا اها ووڙ ڪپهه به سنڌو جي پاڻي سان ٿئي ٿي. ليڪن گذريل 75 سالن کان سنڌوء جي پاڻي کي ڊيمن ذريعي سڪائڻ جي سازش سٽي وئي آهي. مختلف ڊيمن ۽ ڪينالن ذريعي سنڌوء جي پاڻي کي روڪيو پيو وڃي. سنڌوء جي پيٽ ۾ واري پئي اڏامي ۽ انڊس ڊيلٽا ۾ گهربل پاڻي نه ڇڏڻ ڪري سنڌ جي لکين ايڪڙ زمين ڪلراٽي پئي ٿئي. سنڌ ۾ پاڻي نه هجڻ ڪري سنڌ جون ٻنيون غير آباد ۽ هاري پريشان آهن. جڏهن ته بار بار ٿوري عرصي گذرڻ کان پوء وري ڪالا باغ ڊيم ٺاهڻ جا سرٻاٽ ٻڌڻ ۾ ايندا آهن. مطلب ته رهيو کهيو پاڻي به بندن ذريعي قابو ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. اهڙي صورتحال ۾ اهڙي صورتحال ۾ سنڌ جي ساڃاهه وندن ۽ گهڻ گهرن کي گهرجي ته سنڌوء جو اوج ۽ موج موٽائڻ لاء هر ممڪن ڪوشش ڪن ته جيئن سنڌ هميشه ساوڪ واري ۽ هاڻي ناري هميشه خوشحال رهن. آئون هي شعر چئي پنهنجي جاء وٺندس. ڪو ڪيلي چيڀاٽي ته پاپي چئون ٿا. ڪو ڪيلي چيڀاٽي ته پاپي چئون ٿا، ڪو قومون ئي ماري ته پوء ڇا چئون؟ ڪو ڪيلي چيڀاٽي ته پاپي چئون ٿا، ڪو قومون ئي ماري ته پوء ڇا چئون؟ ڪو هڪ ٽار ڏاري، ڪو هڪ ٽار ڏاري ته ڏاهڪ سڏيون ٿا، ڪو ٻيلا ئي ٻاري ته پوء ڇا چئون؟ رڳو هڪڙو ٻارو ته ڪي ڪو ته تاڪو، رڳو هڪڙو ٻارو ته ڪي ڪو ته تاڪو، سڄو ملڪ جيڪي تڪين ٿا اهي ڇا؟ رڳو هڪڙو گهر ڪو لٽي ٿو ته ڊاڪو، رڳو هڪڙو گهر ڪو لٽي ٿو ته ڊاڪو، سڄي سنڌ جيڪي لٽين